دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو جمعہ نا دے 12 مئی سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ کیچ زامران ٹی پاکستان نا ڈرون طیارہ غاتا آپریشن برجا سلیس، واہم نقصان آتا بارو اٹ معلومداری رسینگتنے۔ پنجاب آ ہنوک آ گیس ئنا ٹینکر ءِ ریموٹ کنٹرول بمب، وخت اس کہ کیچ ڈنڈار ٹی پاکستان نا فوج ئنا چوکی آ جلہو نا ذمہ واری ءِ بی ایل ایف منانے۔ قلات منگچر ٹی سلاہ بند آک پاکستانی فوج ئنا بھلا کیمپ آ جلہو کریر۔ آواران فوجی پیدل گشتی سپاہی تا زیہا جلہو کننگانے۔ کیچ بلیدہ ارا گروپ نا نیام ٹی فائرنگ آن ارا بندغ موت ئنا گواچی، اسٹ ٹھپی مس۔ تمبو ٹی غیرت نا پنا ارغ تینا زائیفہ تون اوار ارا بندغ ءِ موت ئنا گواچی کرے۔ چمن سرحد 24 گھنٹہ ملوک مروئے، اعلامیہ۔ بلوچستان ٹی موبائل انٹرنیٹ سروس ارٹمیکو دے ہم بند مس۔ کیچ زامران نا علاقہ ناگ و آس پاس ئنا علاقہ غاتیٹی پاکستان نا فوج ئنا ہنوکا دے ڈرون آک بال کریر، پارہ کہ دا علاقہ ٹی مچا دے ڈرون آک مش تا زیہا بال کریر، واہم سما متو کہ اوک لس مخلوق آ و آبادی تا بمباری کرینور یا نہ۔ بلوچستان لبریشن فرنٹ نا سرمچار آک گوادر پورٹ آن پنجاب آ ہنوکا گیس ئنا ٹینکر ءِ ریموٹ کنٹرول بم ئنا نشانہ کریر کہ ہراٹی پہل ئتون اوار ٹینکر ءِ نسخان رسینگا۔ دا ہیت ئنا درشانی ءِ بلوچستان لبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان ٹی پارینور۔ اوک پارینور کہ ہنوکا دے پیشیم تون مکران کوسٹل ہائی وے گوادر نا علاقہ مکول ئنا ہند آ اسہ ریموٹ کنٹرول بمب ئس اوک پہل ئنا کیرغ آن تخار، ہرا وخت آ ٹینکر گزرینگا تو او ترخا، اوٹی پہل او ٹینکر ءِ نسخان رسینگا۔ ہندن بی ایل ایف نا ترجمان ارٹمیکو تینا بیان ٹی پارینور کہ ہنوکا دے ضلع کیچ ئنا علاقہ ڈھنڈار نا مادگ قلات نا حد آ اڈ پاکستان نا فوج ئنا چوکی آ راکٹ لانچر و ایلو سلاہ تتو جلہو کرسہ فوج ءِ جانی مالی تاوان رسیفینور۔ قلات نا تحصیل منگچر ٹی اڈ پاکستانی فوج ئنا مرکزی کیمپ آ نا چائنگوکا سلاہ بند آک راکٹ لانچر، گرنیڈ لانچر و ایلو سلاہ تتو جلہو کریر، پارہ کہ فوج ءِ جانی و مالی تاوان بھاز رسینگانے۔ ضلع آواران نا تحصیل مشکے نیامی قلات ٹی ہنوکا دے شام ئتون نا چائنگوکا سلاہ بند آک فوج ئنا پیدل گشتی سپاہی تا زیہا جلہو کریر کہ اوتے جانی نسخان رسینگا۔ گڈیکو اطلاع نا رد ئٹ دا جلہو نا ذمہ واری ءِ ہچو سلاہ بندو تنظیم ئس منتنے، ولے داکان مون ئٹ مروکا جلہو آتا ذمہ واری ءِ بی ایل ایف ہرفسہ بسنے۔ کیچ بلیدہ زامران نا علاقہ سرکیزہ نا حد آ ارا گروپ نا نیام ٹی فائرنگ آن ارا بندغ موت ئنا گواچی مسک۔ احوال نا رد ئٹ بلیدہ زامران ٹی سرکیزہ نا حد آ سلاہ بند آ گروپ ایلو آ فائرنگ کریر کہ اوٹی رؤف جمعہ نا مار و عبدالقادر پنی ءُ ارا بندغ موت ئنا گواچی، وخت اس کہ رحمانی حبیب پنی ءُ بندغ ئس بھاز ٹھپی مس۔ نصیر آباد تمبو منگولی پولیس تھانہ نا حد ٹی پارہ کہ میر احمد پنی ءُ بندغ ئس تینا زائیفہ ناز گل ءِ موت ئنا گواچی کرینے، وخت اس کہ امیر حمزہ پنی ءُ بندغ ئسے ہم کھسفینے۔ پولیس نا رد ئٹ او غیرت نا پنا اوتے کھسفینور۔ چمن ٹی سوداگر آتا کوشست آک رنگ ہیسو، مون مستی کہ پارینور کہ اوغانستان و بلوچستان نا سرحد 24 گھنٹہ ہر وخت ملوک مروئے۔